پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله پڙهو بسم الله پڙهو بسم الله پڙهو بسم الله پڳدار اپاڻ پسايو پڙهو سڀ بسم الله پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله او پڙهو سڀ بسم الله پڙهو بسم الله پڙهو بسم الله پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله. قسمت وارن جي لئه قادر، قسمت وارن جي لئه قادر. او قسمت وارن جي لئه قادر، قسمت وارن جي لئه قادر. آوارو سدور ورايو، پڙهو سڀ بسم الله. وارو سدور ورايو. پڙهو سڀ بسم الله پڙهو بسم الله پڙهو بسم الله پڙهو بسم الله پڳدار اپاڻ پسايو پڙهو سڀ بسم الله پني آسا پير سائين آيو پڙهو سڀ بسم الله. مرشد لئه هر من ماندو هو، مرشد جي لئه هر من ماندو، پورو روح جو ٿيو اڄ رايو، پڙهو سڀ بسم الله، پورو روح جو ٿيو اڄ رايو، پڙهو سڀ بسم الله، پڙهو بسم الله، پڙهو بسم الله، پڙهو بسم الله، پڳدار اپاڻ پسايو، پڙهو سڀ بسم الله، پني آسا پير سائين آيو، پڙهو سڀ بسم الله. روز ڌڻيء جي فقيرن تي آ، روز ڌڻيء جي فقيرن تي آ، روز ڌڻيء جي فقيرن تي آ، روز ڌڻيء جي فقيرن تي آ. فضل خدا فرمايو، پڙهو سڀ بسم الله سائين. فضل خدا فرمايو، پڙهو سڀ بسم الله. او پڙهو بسم الله، پڙهو بسم الله، پڙهو بسم الله. پڳدار پاڻ پسايو، پڙهو سڀ. السلام عليڪم. خدا تعالي توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. توهان سڀني کي پنهنجي حفظ و امان ۾ رکي. خدا تعالي نيڪ راهه تي هلائي ۽ توهان کي توفيق عطا فرمائي جو پنهنجي ننڍن سان محبت سان پيش اچو. انهي دفعي 10 15 ڏينهن کان مان جماعت ۾ پيو هلان. مون کي تمام خوشي ٿي آ جو اسان جي جماعت جي نياڻيون اسان جي جماعت جي ڇوڪريون تمام بهتر پئي پڙهن. ڊاڪٽر به ٿي ويون آهن. ڪجهه ڇوڪريون وڪيل ٿي ويون آهن. ڪجهه ڇوڪرين ماسٽر جي ڊگري ورتي آ ۽ خدا جي فضل و ڪرم سان ڪجهه اسان جي ڇوڪري آ او فوج ۾ به چڱي عهدي تي آهي، فوج ۾ به ڀرتي ٿي آ. تنهن جي ڪري توهان کي جماعت کي مان هميشه چوندو آيو آهيان مهرباني ڪري. پنهنجي اولاد جي تربيت، اولاد تي نظر رکو، ڇو جو هڪ دفعا غلط صحبت، غلط تربيت ۾ اچي ويا ته تمام ڏکيو ٿيندو جو انهن کي واپس صحيح رستي تي توهان وٺي اچو. غلط صحبت ۾ اچي ويا توهان به پريشان ٿيندؤ، توهان جا پاڙي وارا به پريشان ٿيندا. تنهن جي ڪري پنهنجي ٻارن تي نظر رکو، انهن جي صحبت تي نظر رکو. پنهنجي نياڻين کي پڙهايو، جيترو ٿي سگهي پنهنجي اوقات جي مطابق، حيثيت جي مطابق جيترو پڙهائي سگهو توهان پڙهايو، ڇو جي اڳتي تعليم هوندي ته توهان جي جو نياڻيون آهن اهي پنهنجي ٻارن کي به صحيح تربيت ڏئي سگهندي. انشاء الله تعالي خدا توهان جي اولاد کي به توفيق عطا فرمائي جو وڏن جي عزت ڪن. جڏهن به توهان واندا ويٺا آهيو صلاة شريف، درود شريف جو ورد ڪيو. جڏهن توهان درود شريف ٿا پڙهو توهان سان لکئي فرشتا درود شريف گڏ ٿا پڙهن جو توهان کي نظر نٿو اچي ليڪن توهان سان لکئي فرشتا درود شريف ٿا پڙهن. انهي دنيا ۾ به آخرت ۾ به انهي جو توهان کي اجر ملندو. جيئن ته توهان کي خبر آ موسم تمام تيزي سان تبديل ٿي ويو آ. ڪاشتڪار کي زميندار کي خبر نٿي پئي جو ڪهڙي موسم ڪهڙي مهيني ۾ ڪهڙي پوک ڪجي ڇو جي موسم سڄو بدلجي ويو آ. انهي جي لاء توهان پنهنجي گهر اوطاق گهر جي سامهيان ڪوئي رستو آ جيترو ٿي سگهي توهان وڻ پوکيو. اڄ توهان کي نه توهان جي اولاد کي اهو وڻ ڪم ايندا. ٻيو جو به مسافر هتان لنگهندو ۽ وڻ جي هيٺان ويهندو، انهي جو به توهان کي ثواب آ، اهو هڪ صدقه جاريه به سمجهو. توهان کي خبر آ جڏهن به ٻوڏ ايندي آ، بارش ٿيندي آ، ٻوڏ ايندي آ، زلزلو ٿو اچي ته اهو ئي اسان جا فوجي آهن جو اسان کي ڪم ٿا اچن. لا اينڊ آرڊر آ يا دهشتگردي آ، انهي کي به اسان جي فوج منهن پئي ڏئي، جنهن جي ڪري اڄ اسان عزت سان هلون پيا. فوج جي ڪوشش آ دهشتگردي ختم ٿئي گهٽ گهٽ ٿي وئي آ انشاء الله ختم به ٿي ويندي. پاڪستان جي ڪري اسان جي عزت آ اسان جي شهرت آ جنهن ملڪ جي ڪري اسان کي عزت ۽ شهرت ملي آ. ته انهي ملڪ کان اسان پيار ڪيون ٿا. اگر انهي ملڪ سان پيار ڪيون ٿا، محبت ڪيون ٿا ته پوء اسان جو فرض آ اسان پنهنجي فوج جي به عزت ڪيون، انهي سان به پيار ڪيون ڇو جي اسان کي انهي ملڪ کي تحفظ ڏيڻ واري اسان جي فوج آ. جيئن توهان جي هٿ ۾ پنج آڱريون آهن، پنج ئي برابر نه آهن. اگر انسان آ ڪنهن کان غلطي ٿي ٿئي، ڪوئي لالچ ۾ ٿو اچي وڃي، غلط ڪم ٿو ڪري ته انهي جو هي مطلب نه آهي جو اسان سڄي فوج سان ناراض ٿي ڪري ويهي رهون. اهو غلط آ. فوج اسان جي پنهنجي آ. فوج قربانيون به ڏئي پئي. توهان هر نماز کان پوء فوج جي لاء، پاڪستان جي لاء، درگاهه جي لاء، جماعت جي لاء هميشه دعا گهرندا ڪيو. انشاء الله تعالي تا قيامت پاڪستان رهندو. پاڪستان کي ٺاهيو به خدا تعالي آهي، هلائي به خدا تعالي پيو. باقي زمينداري جو حال تقريبن پورو آ، موسم جي ڪري ڪهڙي ٽائيم ٿي بارش اچي ڇا ٿو ٿئي، جيترو ٿي سگهي مال ڌاريو انهي ۾ برڪت به آ. خدا خير ڪري ڪنهن گهر ۾ ڪوئي گهر جو فرد بيمار ٿو ٿئي ۽ توهان کي پئسن جي يڪدم ضرورت آ ته پنهنجو ڪو ڍور ڍڳو، ٻڪري وڪڻي به علاج ڪرائي سگهو ٿا. ٻني ته نٿا وڪڻي سگهو يڪدم ۽ نه وري يڪدم توهان ٻني خريد ٿا ڪري سگهو. جيترو ٿي سگهي جانور وڌايو ۽ خاص طور سان پنهنجي اولاد جي تربيت تي توهان غور ڏيو. ڇوڪرين جي پڙهائي تي غور ڏيو. خدا تعاليٰ توهان جي رزق ۾ روزي ۾ برڪت عطا فرمائي. توهان کي هر آفت، هر آزمائش، هر تڪليف کان پنهنجي پناهه ۾ رکي. بسم الله الرحمن الرحيم الصلوة والسلام عليك يا رسول الله اللهم صل علي محمد وعلي آل محمد انك حميد اي ميري پروردگار تو اپني حبيب ڪي صدقي ۾ پنجتن پاڪ ڪي صدقي ۾ بي فاطمه الزهرا ڪي صدقي حسين ڪي صدقي شهداء ڪربلا ڪي صدقي قبر ڪي عذاب سي بچا دوزخ ڪي عذاب سي بچا اي ميري پروردگار هم گناهگار هين اپني حبيب ڪي صدقي ۾ هماري گناهه بخش قبر ڪي حساب ڪتاب سي تو همين پناهه ۾ رک اي ميري پروردگار هم گناهگار هين محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ همين جنت ۾ جگه عطا فرما هماري گناهه بخش اي ميري پروردگار تو هماري رزق ۾ روزي ۾ برڪت عطا فرما. اي ميري پروردگار محمد صلي الله عليه واله وسلم ڪي صدقي ۾ جو ادھر بيمار هين انهين شفا عطا فرما. اي ميري پروردگار تو همين هر آزمائش تڪليف مصيبت سي پناھ ۾ رک. اي ميري پروردگار مين گنهگار هون ميري دعا قبول فرما اپني حبيب ڪي صدقي ۾ محمد صلي الله عليه وسلم ڪي صدقي ۾ بسم الله الرحمن الرحيم اللهم صل علي محمد وعلي محمد. لا اله الا الله محمد رسول الله. ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو ڪئي آ واحد خود واکان ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. زلف عنبر رخسار گلابي نرمل نيڻ نماڻا زلف عنبر رخسار گلابي نرمل نيڻ نماڻا سج چنڊ کان وڌ روشن چهرو ڏند ٿي موتيء داڻا. سج چنڊ کان وڌ روشن چهرو ڏند ٿي موتيء داڻا. وهه واه لبڙن جي لالاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. ڪئي آ واحد خود واکاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سڄڻ سٻاجهو آهين سوا لک نبين جي ٽولي ۾ سڄڻ سٻاجهو آهين سوا لک نبين جي ٽولي ۾. سبحان الله شيري تنهنجي ٻاجهه ڀري ٻوليء ۾. سبحان الله شيري تنهنجي ٻاجهه ڀري ٻوليء ۾. سڄڻ سٻاجهو آهين 1.25 لک نبين جي ٽوليء ۾. سڄڻ سٻاجهو آهين 1.25 لک نبين جي ٽوليء ۾. سبحان الله شيري تنهنجي ٻاجهه ڀري ٻوليء ۾. وڌ آ ماکيء کان به مٺاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. ڪئي آ واحد خود واکاڻ تنهنجو شان لکان ڪهڙو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. ڪئي آ واحد خود واکاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. قدم شريف قرب ڀريا جاٿي محبوب گهمائي. قدم شريف به قرب ڀريا جاٿي محبوب گهمائي. وڻ ٽڻ واسيا واهه چمن ۾ خوشبو خوب کنڊائي. وڻ ٽڻ واسيا واهه چمن ۾ خوشبو خوب کنڊائي. ساري جڳ ۾ ٿي سرهاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. ڪئي آ واحد خود واکاڻ ڪهڙو شان لکان تنهنجو پنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. پاڻ حڪم جا پابند بيٺل وڻن به سڏ ورنائي. پاڻ حڪم جا پابند بيٺل وڻن به سڏ ورنائي. شير خدا جي خاطر مٺڙا شمس لٿل موٽائي. شير خدا جي خاطر مٺڙا شمس لٿل موٽائي. چنڊ کي چيري آڱر ساڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. ڪئي آ واحد خود واکاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو سهڻا پنهنجو آ مٽ پاڻ ڪهڙو شان لکان تنهنجو. جانب سائين تنهنجا آهن جڳ محتاج سمورا. جانب سائين تنهنجا آهن جڳ محتاج سمورا. تنهنجي خزاني خير حيدر واري ڊٺي ڪوٽ خيبر the لا آيا يار ڪر سينگار آيا يار ڪر سينگار. پا هٿ يار حيدر the لا آيا يار ڪر سينگار. پا هٿ يار حيدر the مارس نعري حيدر واري ڊٺي ڪوٽ خيبر the لا آيا يار ڪر سينگار آيا يار ڪر سينگار. صبغت الله شاهن شاهه بي پرواهه پاڳاري يزد الله لا اله الا الله the نعري. او صبغت الله شاهن شاهه بي پرواهه پاڳاري يزد الله لا اله الا الله the نعري. جڏان ويک هي دل نيڪ صحبت سيف صفدر the لا آيا يار ڪر سينگار آيا يار ڪر سينگار. پا هٿ يار حيدر the مارس نعري حيدر واري ڊٺي ڪوٽ خيبر the لا آيا يار. ڪر سينگار، آيا يار ڪر سينگار. ابرو عين ڀيرو ڀين نازڪ نين نرالي، مارس تير سيني سير جوڀن جھير جگرالي. او ابرو عين ڀيرو ڀين نازڪ نين نرالي، مارس تير سيني سير جوڀن جھير جگرالي. نين سنگ آئي اڙ پنگ تير تفنگ دلبر ديلا آيا يار ڪر سينگار، آيا يار ڪر سينگار. پاٿ يار حيدر the مارس ناري حيدر واري ڊٺي ڪوٽ خيبر ديلا آيا يار ڪر سينگار، آيا يار ڪر سينگار. او شمع شعاع مورت ما هنر نگاه نادر هي، حسن جمال قرب ڪمال بي مثال دلبر هي. او شمع شعاع مورت ما هنر نگاه نادر هي، حسن جمال قرب ڪمال بي مثال دلبر هي. نين جات برهدي بات ظاهر ذات انور ديلا آيا يار ڪر سينگار، آيا يار ڪر سينگار. پاٿ يار حيدر the مارس ناري حيدر واري ڊٺي ڪوٽ خيبر ديلا آيا يار ڪر سينگار، آيا يار ڪر سينگار. او واحد بخش آيا عشق هاديان محل ڪر ڪي، عشق اجاڳ سير سهاڳ برهد باب پڙ پڙ ڪي. او واحد بخش آيا عشق هاديان محل ڪر ڪي، عشق اجاڳ سير سهاڳ برهد باب پڙ پڙ ڪي. اسان جي مشرف صاحب ايترو خرچ ڪيو آ محنت ڪئي آ ضايع نه ڪيو بيهي رهو سائين جا مهمان به آهن السلام عليڪم توهان سڀني جي مهرباني وعليڪم السلام ماشاءالله. اسان جي جنرل مشرف صاحب جي مهرباني جو اسان سڀني کي اڄ هتي هن گڏ ڪيو آ. توهان جي مهرباني. ليڪن اڄ وڏي افسوس سان مون کي چوڻو ٿو پئي جو مان بلوچستان جو حال ڏٺو آ. الائي ماڻهو ڪيئن ٿا هتي رهن، ڪيئن ٿا هلن. بري بري حال حالات ۾ ماڻهو هتي رهن پيا. ماڻهو سياست ۾ ٿو اچي يا گهران ٻاهر نڪري ٿو، ڪوئي به ڪاروبار ڪري ٿو، ڪم ڪري ٿو، عزت جي لاء ٿو ڪري. جاٿي توهان کي نه انصاف ملي نه عزت ملي، اتي ته ماڻهو مجبور ٿو ٿي پئي، اهو غلط راهه تي ٿو هلي. حڪومت کي کپي جيترو بلوچستان پوئتي آ، بلوچستان جي حصي کان به مٿي ڏئي ڪري بلوچستان وارن کي اڳتي ڪن. نوڪريون غريب ماڻهو وٺي نه ٿو سگهي ڇو جو نوڪريون سڀ پئسن تي وڪامجي ٿيون وڃن، ميرٽ آهي ئي نه. جڏهن ميرٽ نه هوندو ۽ پوء اسان چئون جو حالات بهتر ٿين اهو ته ناممڪن شيء آهي. خدا ڪري هن ملڪ ۾ ميرٽ به اچي. غريبن جي قسمت سڌري. ماء پيء محنت ڪري ٻار کي پڙهائي ٿو، اوڌر به وٺي ٿو، تعليم ڏياري ٿو، انهي کان پوء نوڪري انهي کي ٿي ملي جنهن جا مارڪس به گهٽ آهن، جنهن جا مارڪس چڱا آهن انهي وٽ سفارش ناهي، نوڪري نٿي ملي. تنهن جي ڪري ماڻهو بدظن ٿا ٿين. خدا ڪري جو سفارش وارو نظام ختم ٿئي. سڀني کي هڪ ئي نظر سان ڏٺو وڃي. اسان وٽ انصاف جو ته تقاضو اهو آهي. ڏاڏو ڪيس ٿو داخل ڪري، فوت ٿو ٿي وڃي. وري پيء ٿو ڪيس وڙهي، پيء به فوت ٿو ٿي وڃي. وري ان جي اولاد کي ڪاٿي وڃي انصاف ملي؟ جڏهن انصاف جو به تقاضو اسان وٽ انهي قسم جو آهي ته پوء ڀلائي جي ڪهڙي ماڻهو اميد رکي؟ جڏهن ماڻهو آفيسر پنهنجي وردي ۾ آهن، ڪرسي تي ويٺا آهن، انهن کي خبر ئي نٿي پئي جو ڇا پيو ٿئي. پوء جڏهن پنهنجي عهدي تان لهندا آهن، مان سمجهان اسان سڀني کي خبر هوندي نه ملڪ کان ٻاهر ٿا گهمي سگهن، نه پنهنجي ملڪ ۾ ڪاٿي ٿا گهمي سگهن. پوء اهڙو ڪم ڇو ٿا ڪن جو نه پنهنجي پاڙي وارن کان سلام دعا کان به هليا وڃن، ملڪ کان ٻاهر وڃن ته لڪندا وتن، ملڪ جي اندر به نه ڪنهن غمي ۾ اچي سگهن نه ڪنهن خوشي ۾ اچي سگهن. فائدو انهي شيء جو ڇا آهي؟ ماڻهو انصاف سان هلي، جڏهن عهدي تان لهي وڃي ته ان کي دشمن به ياد ڪري جو بابا انصاف وارو ماڻهو هو، جاٿي وڃي ٻه ماڻهو اٿي ڪري ان کي هٿ ڏين. اڄڪلهه جو ماڻهو لهن ٿا پنهنجي عهدي تان، ماڻهو انهن کي ڏسي ڪري منهن ڦيري ٿا بيهي رهن متان هٿ ڏيڻو پئي. اهو اسان جي پوزيشن آهي. انهي پوزيشن ۾ ئي هر ڪنهن کي پنهنجي عزت بچائڻي آهي. خدا ڪندو توهان جي لاء، اسان جي لاء، انهي ملڪ جي لاء، بلوچستان جي عوام جي لاء، بلوچستان جي نوجوانن جي لاء حضور پاڪ جي صدقي ۾ چڱو وقت به ايندو. توهان به دعا ڪيو، اميد چڱي رکو، ڇو جي اميد پنهنجي رب ۾ آ. انسان ۾ ڪهڙي انسان اميد رکي. توهان سڀني جي مهرباني، توهان تڪليف ڪئي، توهان جو سڀني جو شڪريه. خدا توهان کي خوش رکي ۽ بلوچستان ۾ انصاف ملي. اگر توهان کي انصاف ملندو، عزت ملندي ته پوء هتي لا اينڊ آرڊر جي ڪائي به شيء نه رهندي، ڪائي به پرابلم نه هوندي. جو اچي ان جي بيعزتي ڪيو، هڪ ٻه دفعا بيعزتي برداشت ڪندو، انهي کان پوء باغي ٿي ويندو. خدا ڪري توهان جي بلوچستان ۾ توهان کي عزت به ملي، انصاف به ملي ۽ برابري جو هڪڙو توهان وٽ نظام به هجي. خدا توهان کي خوش رکي. خدا خوش رکي. سو سو مولا جا شڪرانا سو سو مولا جا. سو سو مولا جا شڪرانا سو سو مولا جا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿياسين. سائين ڪامل ڪلنگيء دا جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا جا. حج ڪيا حبدارن ها ها، حج ڪيا حبدارن ها ها، حج ڪيا حبدارن ها ها، مرشد مڻيادار جا ديدار ٿيا. سائين مرشد مڻيادار جا ديدار ٿيا. سائين مرشد مڻيادار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. سڀني کي سو وار مبارڪ، سڀني کي سو وار مبارڪ، سڀني کي سو وار مبارڪ. سونهن ڀري سردار جا ديدار ٿيا. سونهن ڀري سردار جا ديدار ٿيا. سائين سونهن ڀري سردار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا جا. اعليٰ حضرت امام برحق، اعليٰ حضرت امام برحق، اعليٰ حضرت امام برحق، تاج ڌڻيء پڳدار جا ديدار ٿيا. سائين تاج ڌڻيء پڳدار جا ديدار ٿيا. سائين تاج ڌڻيء پڳدار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا جا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. حسن حسيني لال لڪياري، حسن حسيني لال لڪياري، حسن حسيني لال لڪياري، آل نبي اطهار جا ديدار ٿيا. سائين آل نبي اطهار جا ديدار ٿيا. سائين آل نبي اطهار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، لک لک مولا جا. سالن جي سڪ سائت ۾ وئي، سالن جي سڪ سائت ۾ وئي، سالن جي سڪ سائت ۾ وئي، قلب جي يار قرار جا ديدار ٿيا. قلب جي يار قرار جا ديدار ٿيا. سائين قلب جي يار قرار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا جا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. مئل دلين ۾ موج اچي وئي، مئل دلين ۾ موج اچي وئي، مئل دلين ۾ موج اچي وئي، چنڊ مثل چمڪار جا ديدار ٿيا. سائين چنڊ مثل چمڪار جا ديدار ٿيا. سائين چنڊ مثل چمڪار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سائين ڪامل ڪلنگيء دار جا ديدار ٿيا. سو سو مولا جا شڪرانا، سو سو مولا. چاچا ٿورو تيز هڻ. سائين چوي ٿو. ڊسمبر ۾. سڄو ڳوٺ ئي ساڙي ڇڏيو آهي سڀني کي گل کپي موسم سڄو معنيٰ مال جو ڪم ڪندو معنيٰ سڄو جاڏو فائدو توهان کي ڳئون ۽ ٻڪري ۾ ڳئون اگر ڪاروباري لحاظ سان توهان سمجهو ٿا ته ڳئون ۽ ٻڪري جو مينهن جو ته خير کير يا شوق جي لاء رکو ٻي ڳالهه آهي ليڪن فائدو ڳئون ۾ آهي ٻڪري ۾. ڪاٿي ڪاٿا کائين ڇا ڪندو. امتحان نه ڏنو. آڱوٺي جو وڪيل آ، جعلي ڊگري آ. مولوي وٽ وڪيل جي ڊگري آ، آڱوٺي جو وڪيل. هاڻي.